أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ይህን ምዕራፍ አስመልክቶ እንደ ሰበብ ንዙል የተቀመጠ አለ። ወደ ቃል በቃሉ ከመግባታችን በፊት أخرج ابن منده في معرفة الصحابة من طريق السدي الصغير عن الكلبي عن أبي صالح عن ابن عباس قال قتل تميم بن الحمام ببدر. تميم ابن الحمام يتبع لجلسة ببدر طرلت تقدم. وفي غيره بالسنة كسوم الجبالوت تقدايوش يمتع نزلت ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. بالله من قال تقدلوا سوج لم يقدلوا سوج متنات بلو ممكناتهم يقتلان بل أحياء نبلو. قال أبو نعيم اتفقوا على أنه عمير بن الحمام. تميم بن الحمام بن لبران عمير بن الحمام بمهونو كنت اسمعتوا عنه وأن السدي صحفه سدي لو يكيروا تميم بن الحمام يعني إنجي تفكرين عمير بن الحمام دو بلوان. سيأتي الحديث عنها في سورة آل عمران. سنزي خستة ماورات يمت علينا دفيت. وقد تفرد السيوطي بهذه الرواية. سيوطي بيتشانو بزيج زقبا يتنطلو وسندها بزيج سندم ولم يذكرها ابن كثير أو القرطبي. ابن كثير من القرطبي على تقساتهم وذكر الواحدي تكسوال الآن قص كسلاسة سدست كسلاسة سبات مالو أنهم قتلوا قتل بدر من المسلمين كمسلموች የበድር ምኖች ናቸው ተገዳዮች ናቸው በሚል በእነሱ የመጣ ነው የወረደው የሚለውን ጠቅሰዋል ይላል። ወደ ቃል በቃሉ ስንመለስ ወላ ተቁሉ أيها المؤمنون እናንተ አማኞች አትበሉ لمن يقتل في سبيل الله بالله መንገድ ለተገደለ ሰው አምዋት ሞቷል አትበሉ ሟች ነው አትበሉ بل أحياء ይልቁንስ ወይም በትክክል እነሱ በዲን እየታገሉ የተሰዉ ሰዎች እህያው ናቸው ولكن لا تشعرون ነገር ግን እናንተ ይሄን አትረዱ قال الله ولا تقولوا أيها المؤمنون في شأن من يقتلون في الجهاد في سبيل الله بالله መንገድ እየተፋለሙ የታገሉ የሚገደሉ ሰዎችን በእነሱ ጉዳይ እነሆ أموات ماتوا كما يموت غيرهم ከእነሱ ውጭ ያለው እንደሚሞተው ነው የሞቱት ሟቾች ናቸው እንዳትሉ بل هم أحياء عند ربهم يلقونس الناس ጌታቸው ዘንድ እህያው ናቸው ولكن لا تدركون حياتهم ነገር ግን እናንተ እነሱን ህይወት አታውቁትም لأنها حياة خاصة لا سبيل لمعرفتها إلا بوحي من الله تعالى. ይሄን ህይወታቸውን ማወቂያ መንገድ ስለሌለ ከማ አላህ በሆነ መለኮታዊ መልእክት በስተቀር ይቀጥላል ወለነብሉወነኩም እንፈትናችኋለን بشيء من الخوف በነገር ያ ነገር من الخوف ከፍርሃት ጦርነት እንድትፈሩ والجوع ከረሃብ ونقص من الأموال والأنفس ሀብት ህይወትን በማምደል والثمرات ፍራፍሬን وبشر الصابرين ታጋሾችን አብስራቸው ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ ወለነምተሒነነኩም بأنواع من المصائب كمصيبة عينت التلياية انفتناችኋለን لن إلى الله بشيء من الخوف كفرات بهو نقر من أعدائكم طلاتاتكم تدفروا ماذا وبالجوع وبشيء من الجوع كرهاب بهو نقر لقلة الطعام
إهل بمانس وينقص في الأموال وبنقص في الأموال نبرة بمكنس لذهابها بموجد أو مشقة الحصول عليها وما قدتوان شقارة بما درك وبنقص في الأنفس بسبب الآفات التي تهلك الناس سو لجن لياتفوا بميشلو أدقاوج أو بالشهادة في سبيل الله ويبقى الله من قد يتسووا سماعتات النت بما قدت وبنقص من الثمرات التي تنبتها الأرض بدل بميابقلاتشو فرافروج ما قدل لاي انفتناتشوها لنا وبشر أيها النبي الصابرين على تلك المصائب بما يسرهم في الدنيا والآخرة بقربهم عالم بمجرشهم عالم بمياز دستانشو نقر أبصراتشو أنت يا الله ملكتنيا بزيهن فتنا تاقاش هنو يالفو جبروتشن إلى الله إنما ناتشو تاقاشوش ما هي صفة الصابرين الذين النزاناتشو إذا أصابتهم النزان أبصراتشو بشر الصابرين الذين النزان تاقاشوشن أبصراتشو كما تاقس من قلجاتشو إذا أصابتهم مصيبة الذين إذا أصابتهم مصيبة قالوا يولدوا بدا مصيبة متوسيوت كباتشو يميلوا إنا لله وإنا إليه راجعون إنيام يا الله نن إنيام ودسو تملاشوش نن بلو يورفا قدم تكتر ميازاتشو نمي الرقاق أولئك عليهم صلوات من ربهم ورحمة إلى الله እንደዛ ያሉት ከጌታቸው የሆነ በጥሩ መወሳትና እንደዚሁም ደግሞ የጌታቸው እዝነት አለላቸው ወኡላኢከ ሁሙል ሙህተዱን እንደዛ አይነት ሰዎች እነሱ ናቸው ትክክለኛ የተመሩ ማለት ይላል አላህ Subhanahu Wa Ta'ala الذين إذا أصابتهم مصيبة من تلك المصائب ከነዛ ከተጠቀሱ የፍርሃት የረሃብ የሀብት ህይወት ጉድለት የፍራፍሬ እጥረት የመሳሰሉ ችግሮች ሲደርስባቸው ምን የሚሆኑ ቃሉ ብርደን ወተስሊም በመውደድ በመቀበል ያሉ ኢና ሙልኩን ሊላህ እኛ ያላህ ንብረቶች ነን የተሰረፉ ፊና ቢማ የሻ እኛ ላይ ያሻውን ይሰራብናል ብሎ ያሉ ወኢና ኢለይህ አኢዱነ የውም አልቅያማ የቅያም ቀን ወደ እርሱ ተመላሾች ነን ያሉ وهو الذي خلقنا وتفضل علينا بمختلف النعم يفترن يتلايو يتسقى عينتوچنم يچريلن ارسو بيچانا بيچانا ነው وإليه مرجعنا ونهاية أمرنا መመለሻችንም ይሁን የጉዳያችን ፍጻሜ ወደ እርሱ ነው ብሎ ያሉ ናቸው ታጋሾች ባይሆን አብስራቸው የሚባሉ ታጋሾች أولئك المتصفون بهذه الصفة በእነዚህ ባህሪዎች የተገለጹ አካሎች ነዛ በእነዚህ ባህሪዎች የተገለጹ አማኞች لهم ثناء من الله عليهم صلوات منه ثناء من الله عليهم كالله يهونه ውዳሴ በእነሱ ላይ አለ የት في الملأ الأعلى በላይኛው ቡድን ማለት ነው በመላእክቶች ورحمة تنزل عليهم كالله የሚወርድ እዝነት ማለት ናቸው وأولئك هم المهتدون إلى طريق الحق وده حق من قد التمرم إن الصناعة إلى الله سبحانه وتعالى وده متوسع من تنياو أنكز كمان باتاچن بفيت إن سبب النزول يتكمل إن الصفا والمروة يبيلوا لا يمانتنا من شعائر الله فمن حج البيت ويعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم كملوا القرآن أنكت أنصار مالتنا أسباب نزول الآية سند الملكة أخرج الشيخان يعني البخاري ومسلم وغيرهما عن عروة كالنسو يتعلم كعروة أنستوان كعروة ابن الزبير قال قلت لعائشة زوج النبي صلى الله عليه وسلم أرأيت لله من اكتنيا بالتبيت لعائشة اسكني قريني على القواتي قول الله يا الله انكات إن الصفا والمروة من شعائر الله صفانا مروة كالله جيت النت بتشاو تملاك النت ليو ملكتوش عندنا تشو فمن حج البيت يعتمر حج بيهن عمران بيت الله يسرى فلا جناح عليه بس لا يوجل لبتم أن يطوف بهما بنسو طواف بيادر يبيلون القرآن اسكني قريني
فما أدنى على أحد شيئا ألا يطوف بهما فما أدنى على أحد أدنى على أحد شيئا ألا يطوف فما أدنى على أحد شيئا ألا يطوف بهما عند سوى نسوم بايت أوف تقول اللبة مالتنا عند مالتنا فقالت عائشة بئس ما قلت يا ابن أختي يالكو كفار يهتيري إنها لو كانت على ما أولتها عليه أنت إن ترقم كاتبته لتشكو أنكس كانت فلا جناح عليه ألا يطوف بهما ما نمسو بنزي بين الصفا والمروة طواف بادرك بلم تشجر اللبتم دالكو نو بيقولوا ولكنها إنما أنزلت لأن الأنصار قبل أن يسلموا كانوا يهلون لمنات طاغية دمس كفار بو ينيتو منات الطاغية نبر كما سنباتشو فيت أنصاروች የሚያመልኩት وكان من أهل لها በሷ ያረመ ለሷ ድምጽ አንስቶ ያረመ ለመናተ ጣጊያ የተሐረጀ የጡፈ بالصفا والمروة صفانا ومروان بطوف يتشجر نبرا فسألوا عن ذلك رسول الله صلى الله عليه وسلم فقالوا يا رسول الله رسول انت يقواجه قالوا انت يا الله ملك تنجوان إنا كنا نتحرج أن نطوف بالصفا والمروة في الجاهلية درو بجاهلية لبنات الطاغية إيارمن ويم دغمو ያንቺ ስራ ጸሎት ያደረግንላት በይነ ሰፋ ወልመርዋ ጣዋፍ ማድረግ እንዲቸገር ነበር በማሃይማንነት ህይወት አሉ አሁንስ ያስቸግራል ወይ እንደዛ እንዴ አሁን መቸገር አለብን ወይ ለአላህ ስትጠውፉ በለው فأنزل الله أن الصفا والمروة من شعائر الله إلى قوله فلا جناح عليه أن يطوف بما من ችግር የለም طواف ማድረጉ አለ وأخرج البخاري عن عاصم بن سليمان قال سألت أنسا عن الصفا والمروة سلم مروة أن صفا يقول أنا سن الآن عاصم بن سليمان قال كنا نرى أنهما من أمر الجاهلية طواف ما أدركوا يا جاهلية سرا أرجل الناس دون نبر بين الصفا والمروة يالله سعي مالته فلما جاء الإسلام وأمسكنا عنهما اسم الناس متى يعني انتهوا تقول فأنزل الله أن الصفا والمروة من شعائر الله أراك الله قلت إنك بقلت أنا أشوف طواف هذا القبلو الله هنا أورا وأخرج الحاكم ابن عباس كابن عباس حاكم زقبوان قال كانت الشياطين في الجاهلية تعزف الليل أجمع بين الصفا والمروة بجاهلية هيوت للي تنبولوا بين الصفا والمروة يزفروا نبر شيطانون وكان بينهما أصنام له ያው ተሰብስበው እዛው ያልሆነ ነገር ውስጥ ይሰማሩ እንደነበር ነው ለነሱ ደግሞ ሐውልት ነበራቸው تعزف الليل أجمع لليتون بولو إذا حاولتاቸውን ስርዓተ ጸሎት ያካሄዱ እየዘመሩ ይባል የሚሆኑትን የሆኑ እንደሚያሉ ነው بين الصفا والمروة وكان بينهما أصنام له የነሱ ሐውልት ነበረበት ቦታው فلما جاء الإسلام قال المسلمون يا رسول الله لا نطوف بين الصفا والمروة فإنه شيء كنا نصنعه في الجاهلية إن بجاهلية إنسان نبر ነገር ነው አሁን አንሰራም አሉ فأنزل الله هذه الآية አይደለም በዛን ጊዜ ቢትሰሩት አሁን ስሩ ችግር የለም እዛኔ በስተት ነው አሁን ግን በትክክል ነው ብትሰሩት ተብለው ምን ሆኑ ታዘዙ ማለት ነው طواف بين الصفا والمروة عند قطر فلا جناح عليه أن يطوف بهما يمين يتنادر مثل صحيح متفق عليه البخاري في تفسير مسلم في الحج وقال ابن كثير وذكر القرطبي في تفسيره عن ابن عباس قال كانت الشياطين تفرق بين الصفا والمروة الليل كله ليلة بمولو بين الصفا والمروة يجوه يادر نبر يزمروا البر يملكوا البر وكانت بينهما آلهة أمالكتوቹ ነበሩ መካከላቸው ጣዖታቶች فلما جاء الإسلام سألوا رسول الله صلى الله عليه وسلم عن الطواف بينهما فنزلت هذه
እስልምና ሲመጣ በዚህ ቦታ ድሮ ጣዖታት ይመለክበት የነበረ ቦታ ነውና መድገም አለብን ወይ ብለው ጠየቁ ሰሃቦች። ይህ ቁርአን ወረደ። አሁን ይገቡ ያኔ በወጥ ቢሆንም አሁን በህጋዊ ወቀት ذكر ابن كثير ان الصنم لم يكن مناتا ሐውልቱ መናታ ታዲያ አልነበረም ብሎ ጠቅሷል ابن كثير بل كان ኢሳፍ ወናኢላ ባይሆን ኢሳፍና ናኢላ የተባሉ ምናቸው ጣዖቶች ነበር የነበሩት ብለዋል። ሸይጣን ተቀላቅሎ የሚያስደልቀው በዛ ነው ማለት ነው የነበረው። انظر الى الكتاج فانزل هذه الايه بلو انظر قبل السياق قبل السابق والحاكم واسباب اخرى ذكرها في الدر المنثور. در المنثور لا يتقصوا يلوج የሚታዩ አሉ እዩ ይያሉ በዚሁ በተያያዘ መልኩ 59ም سبب النزول على إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللائنون بلو أترى ليش سبب النزول نج أسباب نزول الآية أخرج ابن جرير وابن أبي حاتم من طريق سعيد أو إكرمة عن ابن عباس قال سأل معاذ بن جبل وسعيد بن معاذ وخارجة بن زيد نفرا سووا طيقوا من أحبار يهود كأيهود سبسب يهود ጥያቄዎች እነማን ናቸው? ሙዓዝ ብን ጀበል አለ፣ ሰዓድ ብን ሙዓዝ አለ፣ ኻሪጅት ብን ዘይድ አለ። እነዚህ ሁሉ ጠየቁ ይላሉ ኢብኑ አባስ። ነፈረም ምን አህባር የሁዳ ከአይሁዲ ሊቆች የተወሰኑ ቡድኖችን ጠየቋቸው። አባዕድ ማ ፊ ተውራቲ ኦሪት ውስጥ ካሉ ከፊሉ ካለ መልእክት ከፊሉ ፈከተሙሁ ደበቁባቸው አይሁዲ እያሁ ኦሪት ውስጥ ያለውን ነገር ወአበው አን ዩኽቢሩሁም ከመንገርም እብያ فأنزل الله فيهم بأيهودي لكوش يمتع الله أورنا من يمل لنا إن الذين يكتبون ما أنزلنا من البينات إن الزا يوردنون يبدبكوا على من البينات كما برأينا والهدى فكأننا منقد من بعد ما بيناه للناس في الكتاب لسويت بمسعف بأوريت وست كبرارانو بوالا بونجلم بلو በቁርአንም ብንለው ይገባል። አሁን ያኔ የወረደው በኦሪት ቢሆንም ማለት ነው። ኡላኢከ የልዐኑሁሙላህ እነዚህ አይነት ሰዎች አላህ ይረግማቸዋል። ወየልዐኑሁሙላህ ተራጋሚዎች ሁሉ ይረግሟቸዋል የሚለው ወረደ። እኔም አንተም ቁርአን ሐዲስን ለማስተማር ራሳችንን ማዘጋጀት ከጎደለን ለፍዝ ሊሆን ይችላል፣ ማዕና ሊሆን ይችላል። የእስላምን አስተምህሮት ማስተማር እየቻለን ከደበቅን እዚህ አያት ውስጥ ወንድም ቤቶች የዕልም ሰዎች ዳዒዎች ዓሊሞች ደረሶች በዚሁ ላለመግባት የሰዎችን አመል መልቀም የለብንም። ጊዜያዊ ጥቅማ ጥቅምን ማስቀደም የለብንም። ግዳጃችን ነው። ላለመረገም መስራት አለብን። ያ ማለት የሆነች ነገር ህይወት ማቆያ አትጠቀም አትቀበል ጨምሩልኝ አነሰኝ ጎደለኝ አትበል ማለት አይደለም። ግን ዋና ጭንቀት ምን መሆን መቻል አለበት? ማስተላለፍ መቀየር መተካት መሆን መቻል። ያ ካልሆነ ግን አላህ ያወረደውን ከደበቁ ገብተህ እርግማን እንዳይዝ በተለይ አንተን ቢተካ በር የለበትም። ያንተን ሙያ ለፍዝ ሊሆን ይችላል፣ ተጅዊድ፣ ተጥቢቅ፣ ተፍሲር ሊሆን ይችላል። ሌሎች እስላማዊ አስተምህሮቶችን ያንተን ሙያ ቢተካ በር የለበት ሁኔታ አደጋው ከባድ ነው። እንደው አማራጭ ባለ ሰዓት ፈርደል ኪፋያነት ይቀየራል፣ ፈርደል ዐይንነት ይቀየራል። ሌላ ቢሸፍን ሲኖር ወንጀሉ ይቀንሳል። ብቻ አንተን የሚመለከት ከሆነ እዚህ ውስጥ ለመግባት ምንም የሚያግዝ ነገር አይኖርምና በተቻለ መጠን ንያችንን እንደው ኖሮን እየሰጠን ብናስተምር የሚል ንያ ሊኖር ይገባል። طيب ወደ ቃል በቃሉ ስንመለስ ሰበብ ኑዙልን ጨረስነው እና ኢነ ሰፋ ወልመርወታ ሰፋና መርዋ ሚን ሸዓኢሪላህ ከአላህ ጌትነት ብቻው ተመላኪነት ብቻው ፈጣሪነት ምልክቶች ናቸው፣ የዲን መገለጫዎች ናቸው። ፈመን ሐጀል በይተ አው ያዕተመረ የሐጅ ስርዓተ ጸሎትን አስቦ ወደ ቤቱላህ የተጓዘ ወይም ዑምራ ያደረገ ፈላ ጁናሃ ዐለይሂ በሱ ላይ ወንጀል የለበትም። አን የጠወፈ ቢሂማ በሰፋና መርዋ መካከል በመሮጡ
ያው ይጠበቅበታል ያድርግ ነው። ድሮ በጃሂልያ ከመነበረው ይመሳሰላል ወንጀል ነው አይባል። ወመን ተጠወዐ ኸይረን መልካምን ለመስራት ለአላህ ብሎ የሰራ ፈኢነ አላህ ሻኪሩን ዓሊም አላህ አመስጋኝና ሁሉን አዋቂ ምስጢር አዋቂ የሆነ ጌታ ነው ይላል። ኢነል ጀበለይን ልማዕሩፈይን ብሰፋ ወልመርዋ ሰፋና መርዋ ተብሎ የሚታወቁ ሁለት ተራራዎች ቁርበል ካዕባ ቢመዓሊም ሸሪዐት ዛሂራ ከካዕባ አካባቢ በጣም ግልጽ ከሆኑ የሸሪዓ ምልክቶች ናቸው። ፈመን ቀሰደ ልበይተ ሊአዳኢ ኑሱክ ሐጅ የሐጅ ስርዓተ ጸሎትን ለማካሄድ በይቱላህን ያሰበ ሰው አው ኑሱክ ልዑምራ ወይ የዑምራ ስራን ለመስራት በይቱላህን ያሰበ ሰው ፈላ ኢስመ ዐለይህ አን የስዓ በይነሁማ መካከላቸው በመሮጡ እንደ ኢስላም ወንጀል የለበትም። وهي نفي الإثم هنا طمأنة لمن تحرج من المسلمين من السعي بينهما اعتقادا أنه من أمر الجاهلية የጃሂልያ ጉዳይ ነው ይሄ ነገር ወንጀል ሳይሆን አይቀርም ባናደርገው ብሎ የተጨነቁ ሰሃቦችን ምን ለማድረግ ነው? ለማረጋጋት ነው። አረ እንደ ድሮ ጃሂልያ ስለነበረ ብላችሁ የተጨነቃችሁት ችግር የሚባል ነገር የለም አድርጉ፣ በመካከሉ ሩጡ ተባሉ እንጂ ባታደርጉም ችግር የለም ብሎ ኡርዋ እንደተረዳ አይደለም። وقد بين تعالى أن ذلك من مناسك الحج كحج صوت مورون الله قال سؤال ومن فعل المستحبات من الطاعات ومن فعل المستحبات من الطاعات كتزاز عينتوج سنهون يدقاقم يسرى متطوعا بها لله بلو ليشبلين لزنا لورا لي سايو مخلصا بإخلاص فإن الله شاكر له يقبلها منه الله تقبل يقبلها ويجازيه عليها يبن الدوالب تقبلوا زبل المال وهو العليم بمن يفعل الخير ويستحق الثواب ما أنه خيرا بسرعة من كان بدال بيقبوا ما أنه مسترواكي هو لقيت على الله سبحانه وتعالى. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى النزا يبيدبكوا إن الذين يكتمون ما أنزلنا يا وردون وريتنا يفلقبت من البينات والهدى يخفون ما أنزلنا من البينات الدالة على صدق النبي وما جاء به من اليهود والنصارى وغيرهم በእውነተኝነቱ አመላካች የሆኑ ተአምሮች ሊሆኑ ይችላል። መለኮታዊ መልእክት የመጽሐፉን አንቀጾች ሊሆኑ ይችላል። የደበቁ ሰዎች من بعد ما أظهرناه للناس في كتبهم ለሰዎች በመጽሐፋቸው እፋ ካደረግነው በኋላ من بعد ما بيناه للناس በሚላቸው في كتبهم في الكتاب ሲል በመጽሐፋቸው أولئك يلعنهم الله ነዛ ያሉ ሰዎችን አላህ ይረግማቸዋል። ويلعنهم اللاعنون ረጋሚ የተባሉት ሁሉም ይረግሟቸዋል። أولئك يطردهم الله من رحمته ويدعو عليهم الملائكة والأنبياء والناس أجمعون ملائكቶች ነቢያቶች መላው ሰው ልጆች በእነሱ ላይ እርግማን ያኑራል። بالطرد من رحمته الله رحمة برات يقواجو بمعنى إلا الذين تابوا نزا توبة تارغو يتملسوا سيكروا وأصلوا قدم بسيدي أبلاشوتين يستقاقلوا سيكروا وبينوا يدبقوتين يابراروا سيكروا أولئك أتوب عليهم نزا يالوت توبة تشوري كبلاتشو الله إلى الله وأنا التواب الرحيم إني جيك توبة تكباينا آزانيهم بقيتانا إلى إلا الذين رجعوا إلى الله نادمين على كتمان تلك الآيات الواضحات قلت يا نبي جدت أولا تجدت الرقاقات يهونوا تعبروتشم يدبقوتن الله من الأجوال كذا أقوام يتملسوا سيكروا تزازتوا وأصلوا أعمالهم الظاهرة والباطنة وستاوي وچاوي بسراتشون يستكاكلوا ابنتاتشون بچمر وبينوا ما كتبوه من الحق والهدى كونتانا ككنا من قد يدبقوتن يابراروا
فأولئك أقبل رجوعهم إلى طاعتي ودرين أملكوا من بلساتهم نقبلاتهم الله وأنا التواب على من تاب من العباد كما لوش لتملس من الله سان جدي لتملس نساء على قبا نقبلوا الله الرحيم بهم لنسوا أزاج دنيا على يجيك أزاج دنيا الله إن الذين كفروا እነዛ የካዱት ወማቱ በዛው የሞቱ ወሁም ኩፋሩ እነሱ የካዱ ሆኖ ሳይመለሱ ኡላኢከ ዐለይሂም እንደዛ ያሉት በእነሱ ላይ አለባቸው ለዐነቱላህ የአላህ እርግማን ወልመላኢካ የመላእክቶችም ወናሲ የሰው ልጆችም አጅመዒን በአጠቃላይ إن الذين كفروا وماتوا على الكفر قبل أن يتوبوا منهم أولئك عليهم لعنة الله በእነሱ ላይ እርግማን አለ ያአላህ بطردهم من رحمته ከዝነቱ በማራቅ وعليهم በእነሱ ላይ አለ دعاء الملائكة የእርግማን የመላእክት እርግማን والناس የሰው ልጆችም كلهم የሁሉ بالطرد من رحمة الله والإبعاد منها كالله رحمة بماراكنا بمابارا خالدين فيها بس وسط زوتانوች ሲሆኑ ይላል لا يخفف عنهم العذاب ከነሱ ቅጣት አይቃለልላቸው ولا هم ينظرون ጊዜ ማይሰጡም ملازمين هذه اللعنة لا يخفف عنهم العذاب خالدين ማለት ملازمين هذه اللعنة يرجمانو ላይ ታይዘው ማለት لا يخفف عنهم العذاب ولو يوما واحدا ለአንድ ቀን እንኳን ማቃለያ የላቸው ولا يبهلون يوم القيامة شلام تبرون بيتو أيدلوا معنا وإلهكم أملاكاتشو إله واحد عند أملاكم تشانو لا إله إلا هو الرحمن الرحيم لا عملكم تنبين قبا من بلب إرسو إجيغا زاجنا روح يهونو قيتا بستكر ومعبودكم الحق أيها الناس نانسو نجوش أنتني أملاكاتشو واحد متفرد في ذاته وصفاته بأكانه ببحره يتنطل يهون بتشنجانه لا معبود بحق غيره كرسول الله لعبد الله عبد الكتب بيقبا ما نبي لبتك وهو الرحمن ذو الرحمة الواسعة يسفي زلت بالتبيت يهون قيتا أزاج يهون قيتا الرحيم بعباده لتعزاش كأننا باريوچون دمو بأصفها من لا شدت أزاج يهون ليو زلت حيث أنعم عليهم النعمة التي لا تحصى تقدروا ما يزلق انس أقابا قولا صفحاتشو بالزيلة من فوائد الآيات كامتو أبصارات اسكامتو سلسان صوست درس كانوا أنكسوش كم من التكامونو كسورة البقرة عندنا الابتلاء سنة الله تعالى في عباده فتنة بكرة وتعورد يا الله فلقنا وبعده جلي وقد وعد الصابرين على ذلك ታጋሾችን በዛ ነገር ላይ ቃል ገብቶላቸዋል بأعظم الجزاء وأكرم المنازل لقد ندانا يتكبر درجة እንደሚሰጣቸው ሌላው مشروعية السعي بين الصفا والمروة بين الصفا والمروة መሮጥ እስላማዊ ድንጋጌ እንደሆነ እንረዳለን لمن حج البيت أو اعتمر የሐጅ ስርዓት ጸሎትን ለመፈጸም ወይም የዑምራ ስርዓት ጸሎትን ለመፈጸም በሄደ ሰው ላይ ማለት ሌላው من أعظم الآثام وأشدها عقوبة በቅጣትነት እጅግ ከባድ የበረታ የሆነ ወንጀል ውስጥ ነው من أعظم الآثام በጣም ከባድ ከሆነ ወንጀል ነው وأشدها በጣም እጅግ ከበረታ عقوبة በቅጣትነት كتمان الحق الذي أنزله الله بملكوታዊ መጽሐፍቶች ያወረደውን እውነታ መደበቅ والتلبيس على الناس ሰዎች ላይ ማምታታት ላንተ ፍላጎት ላንተ ቢድዓ ላንተ ግዛዊ ጥቅም ያንተን እንጀራ ለማስፋት መለኮታዊ መልእክትን መደበቅ ማግበስበስ ማዛባት ማንሻፈፍ አውቆ እንዳላወቀ መሆን በጣም ከባድ ወንጀል ነው በዚህ አጋጣሚ ህርዝ የምትጽፉ ደረሶች በደሞዝ እያስቀራችሁ ዋና ግባችሁን ብሩን ብቻ የምታደርጉ አስቀሪዎች ዳዒዎች ዓሊሞች ፈትዋ ሰጪዎች የሐቅ ተቃራኒ ላይ የምትጓዙ በሙሉ እዚህ ውስጥ እንገባለን
ያ ማለት የተወሰነ አትዶገም ማለት አይደለም። ደሞዝ አይከፈልህ ማለት አይደለም። ነገር ግን ያንተ ጭንቀት ከ199% መሆን አለበት ብሎ ነው ሐቁን ማድረስ ነው መሆን አለበት። ብዙም ሳትጨነቅለት እንዳሁኑ መዶገሚያ ነገር ቢኖር ለይሰ ዐለይኩም ጁናሁን አን ተብተጉ ፈድለን ምን ረቢኩም ብሏል አላህ። ለሐጅ ስራ ጽሎት በሄድክበት እንኳ ብትሸጥ ብትገዛ ችግር የለብህም አትወቀስም ብሏል። ባይሆን ቢቻል ሐላል ከስብ የሚባል በሙያ ሊሆን ይችላል፣ በንግድ ሊሆን ይችላል። የሆነ ቀዳዳ መዝጊያ አበጃጅቶ ከሰው ሳይጠብቁ እስላምን ቢያገለግሉ እጅግ የሚበረታታ ነው፣ ግዳጃችንም ነው። ወኢድላሊሂም ዐኒል ሁዳ አለዚ ጃአት ቢሂ ሩሱል ሰዎችን መልእክተኞች ከመጡበት ቀና መንገድ ማሳሳት በጣም ከባድ ወንጀል እንደሆነና የአላህንም የመልእክተኛውም የመላእክቶችንም እንበል የመላው ሰው ልጆችን እርግማን የሚያስከትል እንደሆነ ይገባል ነው። የዛሬ ቆይታችን ይሄን ይመስላል። ወሰለላሁ ወሰለም ዐላ ነቢይና ሙሐመድ ወዐላ አሊሂ ወሰሕቢሂ ወሰለም።